ویورز، سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں معاذ زہیب۔ تے اگر تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل معاذ زہیب ولاگ۔ ہاں۔ ہاں، کہ چابی ݙے۔ صاف نہیں کیتی۔ چابی تاں ݙے۔ ݙیکھو ویورز، سوت اوویں نہیں گئے ہوئے۔ گݙی صاف کریندے پئن۔ تہاݙے سوت ہی چ تہاکوں ڈیلی گݙی صاف کر ݙیندے۔ یہ لو ڈرائیور، جلدی صاف کرو۔ یہ کپڑا آپ پکڑو، میں اسے سٹینڈ پر لگا رہا ہوں، کپڑا آپ نے مارنے میں۔ ویڈیو میں تو ایسے نہیں بولتے نا۔ ٻیا ویورز ٹھیک ودے وے، خوش وے؟ ویورز، تہاݙی سپورٹ دا ٻہوں ٻہوں شکریہ۔ ساݙا 1000 سبسکرائبر تھی ڳئے، تساں ویڈیو ہی ساݙی ݙٹھی کرو۔ انشاءاللہ جلدی واچ ٹائم پورا تھی ویسی۔ سوت کوں ݙیکھو صفائی کریندا پئے۔ ایک سرپرائز ہے، کہ نہیں بنا ہے، کیڑھا سرپرائز ہے؟ سرپرائز ول تیکوں میں ݙسیندا۔ اڄ وی سرپرائز ہی ہے، ہک پاسے ونڄݨا ہے مال پلازے، سمجھ تاں ڳئے ہوسو تساں، ول اتھے ویسوں، ول تہاکوں ماحول ݙکھیسوں۔ تیکوں ایں ڳالھ تاں ݙسیندا نہیں، توں ݙسا ݙیسیں، تیݙے منہ وچ ڳالھ تے ڈیڈھ ڳالھ نہیں کھادی۔ تے جلدی کر، جلدی کر، سٹینڈ تے لا۔ نہیں، نہیں، چھوٹا توں ہݨ وݙے کپڑا مار، اچھے لڳسن۔ اوویں تیکوں طریقہ اے پیا۔ زیادہ پیارے لڳسن۔ او تاں میکوں پتہ ہے، لیکن چھوٹے ہی ہوون۔ ٻیا بھائی بس تساں سݨاؤ، تہاݙی طبیعت صحت ٹھیک ہے؟ ساݙی تاں لائٹ کائنی، کوئی کمنٹ شمنٹ مارے کرو، ساکوں کوئی سوال پچھے کرو ساݙے کول، ساݙی ویڈیو کیویں تہاکوں اچھی لڳدی پئی ہے، پسند آندی پئی ہے، کوئی ساݙی ویڈیو فالٹ ہووے، کوئی ڳالھ پچھݨی ہووے، تساں ساݙے کول آوݨا ہووے، آ سڳدے وے، کوئی مسئلہ نہیں، اساں تہاکوں گھر ہی ملسوں۔ اساں ویلے منڈے دی طرح لالچی بندے کائنی، اساں مہاج بندے ہیں، کوئی اساں ڳالھ او والی ڳالھ کائنی، لالچ ساݙے ذہن وچ کائنی۔ سنگت جی ساکوں ملے ہیں، ساکوں آ سڳدا ہے، کوئی ٹینشن کائنی۔ تساں فین نہیں ہو، تساں بھرا ہو ساݙے۔ بقایا اساں آپ ہونڈا صاف کر گھنوں۔ ول تہاکوں ملدے ہیں، ماحول ہی تہاکوں ݙکھیسوں۔ اوندے کول پہلے چ نویں بندے ہیں، او سبسکرائب کر ݙیون، بیل آئیکن دا نشان دبا ݙیون تاکہ نویں ویڈیو انہاں کوں ساݙی ملدی رہوے۔ تھوڑی دیر تائیں اساں ول وینا شہر، ول تہاکوں ماحول ݙکھیسوں۔ او تائیں تساں ساݙی ویڈیو کوں لائک سبسکرائب ٹھوک ݙیو، او تائیں شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ موٹر سائیکل اساں صاف کر گھدی ہے، گرمی ہے، لائٹ ہی کائنی۔ ذرا کدے چھاں کوں لیندے ہیں، ٻاہندے ہیں، سوت دی حالت ݙیکھو، پکا جمع دار لڳدا ودا ہے۔ او ٹھیک ہے، بوتل پیندا ہے؟ یار محنت کیتی ہے، میں کہ چلو سوت کوں بوتل پلا ݙیواں۔ پیندا تاں ݙس چا۔ ول ول میں کہنا پچھساں۔ مجھے بار بار تنگ مت کرو، میں ایک بار کمنٹ میں کرتا ہوں۔ ݙسا۔ کیا ہے نا؟ چلو یار، تیرے دل دی ڳالھ ہے۔ اے ݙیکھو ویورز، نویں دکان کھلی وے۔ ماشاءاللہ، دکان ہݨ چنڳی چلدی پئی ہے ویور، اللہ اوکوں رنگ ݙیسی۔ ٻہہ جوان لائی بیٹھا۔ اچھا، ایݙے کیݙے ٹردے پئے نے، ایݙے آ۔ ہیں؟ ایݙے جول انہاں کوں یار، موٹر سائیکل دی لک تاں ݙکھاؤں، آپ ہی میرے پیچھے ہیں۔ صحیح ہے کہ ہݨ لک ݙکھاویں پئے ونوں، بس صاف تھی ڳئی ہے کہ یار، انہاں کوں ݙکھاؤ نا بھئی، کیویں صاف کیتی۔ پہنچ تے صحیح ݙکھیندے ہیں۔ ایویں؟ نہ، نہ، ایویں نال تے کھڑے انہاں کوں ہݨے ݙکھیندے۔ اے ݙیکھو، اساں کپڑے شپڑے چاتی ویندے ہیں، ویور اڄ میں آہداں فل گرمی اچ مزہ آ ڳیا۔ بھئی مزہ آیا۔ گوݙے دا مزہ آیا۔ لائٹ ساݙی ہے کیا نا؟ چلو تے چلو، منہ شوں دھونے، پاݨی ٹھڈا ہوسی۔ ہاں، پاݨی ٹھڈا ہے۔ پاݨی ٹھڈا ہوندا۔ ویور ساکوں پاݨی اڄ ݙکھیندے کیویں ٹھڈا ہوندے، ٹوٹی لال تھی ویندی ہو۔ لال نہیں، ٹھڈی تھی ویندی ہے۔ تھی ویندی ہے۔ ہاں۔ اے ݙیکھو ویورز۔ ݙیکھو ویورز، اے مٹی نظر آندی پئی وے، صاف کیتی سی۔ اے مٹی نظر آندی پئی اے، اے صاف کیتی سی ویورز، اے ݙیکھو۔ اے بوتل ہی حرام کا ہے، اے ݙیکھو۔ اے ݙیکھو ویورز، اے صاف تھئی پئی ہے۔ اے ݙیکھ۔ اے تاں تیں صاف کیتی ہے جا، استاد کوں۔ ہاں، میں کیتی۔ اے ݙیکھو ویورز، اے ݙیکھو۔ اے مٹی۔ اے توں تے بےعزتی جگہ عزت کیتی آندی۔ بھئی عالی میں تہاکوں ݙکھیندا نہیں پیا، نہیں تاں ایندی بےعزتی تھی ویسی۔ ویور باقی چمک ڳئی ہے گݙی، پہلے کول ذرا چنڳی تھی ڳئی ہے۔ بس چکا۔ اے ݙیکھو، اے ݙیکھو ویورز، اے اوویں مٹی۔ اے صاف کیتی سی۔ پسینہ تاں ایویں لتھا کھڑے جیویں 10 گݙیاں دھوتی۔ 10 گݙیاں دھو گھدیاں ہووے، تھئی ہک ہی صاف کائنی۔ چلو کوئی نہیں۔ اٹے آئیں پا ݙتے سی۔ چلو گرمی ہے، چلدے ہیں، منہ شوں دھوندے ہیں، بعد آپ ملدے ہیں۔ چلو، اتے آ ڳئے، صاحب، اتے آ ڳئے، پتہ چلے کہ لائٹ تے آ ڳئی، والا صاحب، او بھائی، اتے آ ڳئے ہن۔ پاݨی ذرا گرم ہئی، پاݨی ہݨ ٹھڈا آ ڳیا۔ ہاں بھائی سوتر سݨا۔ اساں ولا اتے آئے تے لائٹ ہی آئی کھڑی ہئی۔ چلا رہی تے اپݨا کمرے دا پکھا پکھا، اے ہݨ جوان منہ دھوندا کھڑے۔ کیویں بھائی، چس آندی پئی؟ منہ دھووݨا، کپڑے نہیں دھووݨے۔ ہاں تاں نہیں، تساں منہ ایویں دھو، لازمی صابݨ نال دھووݨے۔ اتنے ویور تہاکوں لڳدے اساں چکنے ہیں جو اساں صابݨ نال منہ دھو۔ آہدن صابݨ نال منہ نہیں دھووݨا چاہیدا، تو میں کہیں نہیں رکھنا صابݨ۔ پاپلی نہیں دھوندے، ماں دھوندے۔ ہاں، پاپلی نہیں، فیس واش نال منہ دھونا چاہیے۔ ڈیسنٹ بنے آپ، آپ میڈیکل سٹور ہے ہمارا۔ پاپلی نہیں دھوندے، ماں دھوندے۔ باقی منہ شو دھوندے کھڑے ہن جوان۔ کیویں لڳدا پیا ماحول سو؟ ٹھڈا ٹھڈا، کول کول۔ اے تساں ݙیہدے پئے ہو سو جوان منہ شو دھوندا کھڑے، میں آہداں پاݨی اتھے اگر ویور دی ایویں ایویں جیویں میں آہداں چشمہ وہندا پیا ہووے، فل ٹھڈا۔ چلو بس کرو۔ اچھا، چلو بس کریندے پئے ہیں، سواد آندے، او سواد آندا پیا۔ استاد آہدے ذرا بس کرو، اے ذرا منہ شو دھو گھنے ہے، ول ذرا اندر ٻہنے ہیں، ول کوئی گھر والے کوں آہدے جام شیری بݨاؤ، او ذرا پینے والا تاں ماحول ݙکھینے۔ ول جیویں اتھاں یار ول بݨوا کے ݙیہدے ہیں اگر بݨا ݙیندے اڄ۔ اڄ بݨ ڳئے تاں تہاکوں ولاگ ݙکھیسوں، نہ تاں ول اللہ دی مرضی۔ اے منہ شو دھو کے تے ہݨ، اے ہݨ جوان اپݨا منہ صاف کریندا پئے، پتہ نہیں کیسے نا۔ رومال چاتی ودے ہو اپݨا؟ رومال کیا نہیں چاتی ودا، اے میں وینا ہی نہیں تے تولیہ چاہنا۔ باقی اساں، کیا بات ہے، کیا بات۔ چلو منہ شو صاف کر کے میں ادھر وینا منہ شو دھو کے نا ول جیڑھا ماحول ہے ولا تہاکوں ݙکھینے۔ بس میں تاں آکھا ہئی مذاق سے، لیکن سو تو واقعی اوندی ڳالھ منیندی ہے، جام شیری گھن تے آ ڳئے۔ میں کہا یار، کیویں؟ اڳے ݙو گلاس پئے وے نہیں ہوئے ول۔ بھئی ڳالھ ہے یار، تے چیک کر کیویں ول۔ تیری تاں واقعی سوئیندی ہے ڳالھ، اے ݙیکھو اے بس۔ جام شیری پیندے پئے کیونکہ میں کہ سوت کوں لڳی وئی۔ ایویں میں ایندی گندی کیتی کھڑا ہاں، میں آکھیا نہیں پائیندا۔ ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ چس آ ڳئی ویور۔ گرمی ہے، بے ہوش آسے۔ مزہ آ ڳئے۔ تساں پیوݨا تاں آ ونڄو، نہیں تاں گھر میکوں گھن تے پئے واہ گھنو۔ اساں پیندے پئے ساکوں تاں کوئی مزہ۔ پر پی گھنو۔ تہاکوں ݙکھیندا پیا ساکوں تاں فل مزہ آ ہائے، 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 ہائے۔ کیا صحیح ہے؟ ٹھڈا تھی ڳیا بہت۔ اچھا۔ مہربانی۔ ٻیا گلاس کہنا میں سے پتہ نہیں۔ جگ پورا بݨا پیا۔ نہ، نہ، بس، بس، بہت، بہت، کوئی نہیں۔ منو تساں کھاؤ، بس چلدے ہیں، بس ماحول ݙکھیندے ہیں، بس، بس مال پلا دے بھائی، میں کہ اتھے گئے تے بس ماحول ݙکھیسوں، اتھے تاں وی آئی پی ماحول ہے۔ اچھا، سرپرائز تہاکوں آہدے پئے ہاسے، او سرپرائز ہیوے، ایویں سوتر دا ویندے پئے، اڄ موبائل گھنݨ نواں۔ اے سوتر آیا خیر، تیاری شیاری نیروزی کوں لڳی کھڑی۔ ہاں سوتر۔ چلو، فل موڈ چوکھی مݙی چاہیے۔ بچا کے۔ کیا بات ہے سوتر، کیا بات ہے۔ بھئی بس اساں ویندے ہیں مال پلازے، اتھوں سوتر دا موبائل کوئی ݙیہدے ہیں، پسند کریندے ہیں، کوئی اچھا لڳا تاں ول گھن آندے ہیں، ول تہاکوں ݙکھیندے ہیں۔ مال پلازے پہنچے ہیں، کینٹ والے مشہور مال پلازے آئے کھڑے ہیں، اتھوں موبائل ݙیہدے ہیں، سوتر دا پسند کریندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں، ٻاہروں پلازہ کیویں اے ݙیکھو۔ اے اساں آ ڳئے ہیں، رش ݙیکھو گݙیاں دا۔ اے تو کینٹ دا مین بازار ہی وے۔ اے ماحول وی آئی پی۔ اے تو ون تو موبائل گھندے ہیں، پسند کریندے ہیں۔ کیویں سوتر؟ سوتر دی اڄ ایکسائٹمنٹ تساں ݙیہدے پئے وے، بڑا خوش کھڑا سوتر۔ سوتر خوشی ٻہوں ہے اڄ۔ اچھا۔ اے موبائل گھنݨ توں بعد کھویندا کیہ شے پئے؟ جیسا نصیب ہے، جو بھی شے کھا ٹھیک ہے، ٹھیک ہے، آؤ ول گھندے ہیں۔ چلو جلدے ہیں وی بس ول تہاکوں ݙکھیندے ہیں کہ اے موبائل اساں گھدا ہے۔ موبائل اساں ٻہوں سارے ݙٹھی کھڑے ہیں تے ساکوں ہک موبائل پسند آئے، جیندے وچ اساں حالی ریٹ ݙیہدے ودے ہیں، مزید ٻیا گھٹ تھی ونڄے، کیونکہ جتنے رعایت تھی ونڄے اچھا ہوندے۔ ہݨ ݙیہدے ہیں اگر اوندے رعایت ٻئی تھیندی ہے تاں ول او گھندے ہیں۔ سوتر کوں پسند ہی آ ڳئے، قیمت ہی اوندی ذرا زیادہ ہے بھئی، ول تہاکوں گھن گھدا تاں ݙکھیندے ہیں۔ موبائل اساں گھن گھدے، سوتر دی سیل کھل ڳئی ہے موبائل دی، تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اے ݙیکھو، اے موبائل گھدے اساں۔ بھائی جان ہوئیں بڑا اچھا ڈسکاؤنٹ ݙے ݙتا، محبت کیتی نے۔ کمال، شاندار۔ ماشاءاللہ۔ چیک کرو سوتر۔ ٹھیک ہے، سوتر چیک کر گھنسوں۔ سم شم پاؤ چا۔ خوشی رکھو۔ کتھاں ویندا پیا ہوں؟ سو تو ہالی 12 بجے۔ اچھا۔ شاہجہاں اینڈ بھائی، عائشہ ہے۔ اچھا، اینڈ بھائی ہے نہیں آندی۔ ایندوں کٹ ݙے نا۔ خالی ہو گیا۔ بھائی ݙے چا۔ ہیں؟ پورا ہکا پاؤ۔ اچھا۔ یہ سوئی کر دیں، یہ لڳسی۔ کٹ گھنیسی۔ کوئی رسپانس تاں ݙے۔ سوتر خوشی ٻہوں ہے جو ٻاہر ڳئے، ول مٹھائیاں چلے۔ اچھا۔ سوتر دا موبائل گھن کیتے، سوتر موبائل تاں ݙکھا وی، موبائل تاں ݙکھا۔ ݙیکھو بھائی بس۔ ہݨ خوش تاں تھی اڳوں۔ ایݙے آؤ، ایݙے آؤ، گݙی آندی پئی ہے۔ توں سوچ، 1 ٹو 5 کٹ ہے میݙا ون۔ چابی ݙوجھے وچ ہے۔ اے ویسے اساں موبائل کیتا سوتر دا۔ ٹیکنو۔ کیا ماڈل ہے؟ کم آن، ٹیکنو، کم آن۔ سوتر خوش ݙیکھو، سوتر کیسا کھوے نا، کوئی کھوا۔ سوتر ݙلدے پئے نا، جتھے روک ݙے، جتھے روک ݙو۔ اچھا، چلو، ایݙا تیݙا خرچہ نکل ویندے، چھوٹا موٹا خرچہ ہے۔ حکم کر۔ ہاں، بس ویندے ہیں، کوئی شے کھاندے ہیں تے ول۔ بس اوکے کر۔ ݙیہدے ہیں، چل توں ہتھ چھوڑ ݙے، تیکوں نہیں لبھݨی۔ اے گفا ہے۔ بقایا سوتر اللہ تیکوں نصیب کرے، تیکوں ٻہوں ٻہوں نصیب کرے۔ اللہ تیکوں خوش رکھے۔ آل یہ جیب پا ول ویندے ہیں وی، بس اتھوں کوئی شے کھاندے ہیں، سوتر کول کوئی مٹھائی شٹھائی، ول تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ تساں اتنا ہی ساݙا چینل سبسکرائب کر ݙیو۔ سوتر صاحب اتھے مرغ بریانی پلاؤ تے گھن آئے، اتھوں سوتر کول مٹھائی کھاندے پئے، چاول کھاندے پئے۔ سوتر فل ٹائم خوش ٻیٹھے موبائل گھن تے، میں آہداں ڈپریشن ہی چینج ہے۔ کمال۔ وی آئی پی سیٹ مل ڳئے ساکوں۔ مل ٹھیک ہے۔ اللہ نصیب کرے۔ بڑے گھمے ہیں۔ ول ون تے ملے۔ لیکن توں بیان شے مل ویندی ہے۔ ہوئی توں ساکوں بریانی سوتر کھویندا پئے، کھا گھنوں ول تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ ویورز، مٹھائی آ ڳئی ہے۔ او مٹھائی کے آہداں، چھولے آلی بریانی آ ڳئی ہے۔ اے اساں سوتر کول کھاندے پئے ہیں۔ اتھوں کھا گھنوں تے ول انشاءاللہ نکلدے ہیں۔ آپ سٹور کھلیندے ہیں، کافی لیٹ تھی ڳئے ہیں، سٹور ہی نہیں کھولا۔ پاݨی پلاویں پہلے گلاس سوتر۔ پاݨی پلا اے۔ ہاں ماندے۔ ہاں ماندے اڄ۔ تیرا تاں ہاں نہیں مانوݨا چاہیدا، توں تاں بس کر سوتر۔ سوتر، تیکوں کیا پتہ؟ کہ بڑے بڑے کم نہیں بنے نہیں۔ ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ کم تے نہ چا ونڄے، خراب رہے سے۔ میں کم زیادہ سا۔ ہاں۔ 57,000 دا دے چو۔ جی ہاں۔ اے بس وی آئی پی بریانی ہے۔ اے کھا گھنوں، اوݙے، اوݙے، کالی آ ڳئی۔ سوتر دی کالی آ ڳئی ہے، ݙیکھو۔ بکواس کیویں آندی پئی؟ صحیح آندی پئی آ؟ ٹھیک ہے۔ جی ہݨ آئے گا مٹھائی کھواݨ والا، بریانی کھاݨا پیا۔ ٹھیک ہے، والا آندے پیا ہوندے گھر۔ ݙیکھو ویورز، سوتر ساݙا خوش ہے، ول ملدے ہیں بعد۔ سوتر ساکوں بریانی کھوا ݙتی ہے، کینٹ دی مشہور بریانی ہے، اساں بازار وچ کھائی ہیں، ݙیکھ گھنو۔ او ول کائی گھنسوں اڳاں تے، حالی جلوں تاں صحیح کھائے۔ سوتر دی خوشی ایویں تھئی کھڑی ہے، ݙیکھو شاپ دے وچوں کڈھ گھدے سی، ݙیکھو۔ اتنا خوش تھی آکھا ہے۔ ہݨ سوتر گھر چلدے ہیں، تیݙیاں آئی ڈیاں شائی ڈیاں بݨیندے ہیں، ساکوں یوٹیوب تے سبسکرائب مار، ول ماحول ݙیہدے ہیں۔ ہاں، ٹھیک۔ ویورز، ہݨ اساں پہنچ تے ول تہاکوں ملدے ہیں۔ اشارہ بند ہے، سوتر خوشی کول آہدے میں پیدل گھر ویندا۔ اے ݙیکھو، چوکی دیر رہ ڳئی ہے۔ اے 17 سیکنڈ رہ ڳئے۔ اے ملتان دی کینٹ دا خوبصورت منظر ݙیکھو۔ سوتر انہاں کوں ݙکھاویں ذرا، اے ہتھ اتھوں کھادی ہتھ نال آ۔ اے او ݙکھاویں، او گھوڑے ݙکھاویں، چار گھوڑے ݙیہدے پئے، چار گھوڑے۔ سوترے کیا آہدن، کوئی نشانی ہے کیا؟ اے ݙیکھو ویورز، گھوڑے ݙیکھو، خوبصورتی ݙیکھو کینٹ دی، اے ݙیکھو۔ گھوڑیاں دے نال گھوڑیاں، اے ݙیکھو۔ فوجیاں دی یادگار۔ خوبصورتی چیک کرو، میں آکھیا ویوراں کوں خوبصورتی ݙکھا ݙیوں۔ کیا خوبصورت نظام، ماحول، ساݙا ملتان، سوہݨا شہر۔ ساݙا ملتان دی خوبصورت جھیل۔ چاول کھوائیں، تہاکوں مٹھائی کھوا ݙیندے۔ سوتر ٻیا سݨا، کیڑھی مٹھائی گھنݨی ہے؟ مٹھائی شٹھائی گھن گھدی ہے، سوتر برفی گھندا پئے۔ جانی برفی گھندا پئے، اݙوں برفی شرفی کھاݨا ہے باقی۔ کھولو کے ماحول ہے، ہاں، چس آندی پئی ہے۔ یار، ذرا ول ݙکھا نا۔ ماشاءاللہ، موبائل سوتر تے ٻہوں چنڳا، سوتر ٻہوں خوش ہے۔ سوتر اللہ نصیب کرے۔ آمین، آمین۔ پورا گیم۔ پورا۔ اے کھا کے ہݨ میں تاں ٻاہروں ول جیڑھا سین تک ݙکھینا۔ ترے چار بزرگ پیدل حج تے ویندے پئے ہن، اساں آکھیا چلو تہاکوں ݙکھا ݙیوں۔ او ݙیکھو، سن 2024 ہے، ون پہنچسن۔ بزرگ ہن پئے، ݙیکھ گھنو ول۔ اے ہوندے نال انہاں دے اللہ یار۔ پیدل سفر حج 2024، کبیر آلا سے مدینہ شریف۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ ویورز، اے ٹرن کبیر آلے توں، جیڑھا تقریباً ملتان توں ہی 50 کلومیٹر دور ہے، 50، 60 کلومیٹر دور ہے ملتان توں ہی۔ کبیر آلے توں پیدل ٹرن، اتھے ملتان آ ڳئے۔ اے ہݨ مدینے ویسن، ول مدینے توں مکے ویسن، سن 2024 پہنچ ویسن۔ اللہ انہاں کوں پچاوے، کامیابی ݙیوے، رستے تنگ نہ تھیون، اساں گائے چلدے ہیں۔ مدد کرے نے، اللہ کرے۔ اساں کھولی کھڑے ہیں ویورز، اڄ پاݨی مارنا ہئی، مٹی آئی پئی یکی، ول تھوڑے لیٹ تھی ڳئے ہیں، لائٹ ہی کائے نہیں۔ او ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ پاݨی مار نہیں سڳے، ول ایں ڳالھ کھڑے ہیں، انشاءاللہ سویرے دکان صاف ہی کریسوں، پاݨی مریسوں۔ سوتر تاں جس لیندا موبائل گھن آئے، حالی نکلے ہی کائے نہیں۔ اساں اوندی انتظار اچ کھڑے ہیں، جلدی آوے ذرا بوتل شوتل پیوں۔ ݙیکھو پتہ کس لے آندا ہے۔ ہاں۔ کیویں سوتر؟ ہاں، ایویں ڳالھ ہے۔ آؤ تہاکوں سٹور ݙکھاؤں، سٹور دیاں ٻئیاں تھوڑیاں ٻہتیاں دوائیاں آ ڳئیاں۔ تساں ویور سبسکرائبر محبت ݙکھائے، ذرا بھراواں کوں ݙٹھا وی کرو، مہربانی کرو کوئی یار۔ ہیں؟ آیا؟ ٻولݨا نہیں آندا۔ اچھا، کیا کرن؟ مہربانی کرو یار۔ میں بند ہوئی کرو ایویں۔ ہاں، کوئی بھراواں کوں ݙٹھا ہی کرو یار، سبسکرائبر تہاݙی ٻہوں ٻہوں شکریہ ادا کرے ہیں تہاݙا سنگت دا۔ ویور تے اساں کھڑے ہیں، ماحول شول ݙٹھی، گپ شپ لائی۔ بقایا ول بعد ملدے ہیں، ݙکھیندے ہیں۔ ہک یاد آیا۔ کھٹا۔ کھٹا۔ ویورز، لائٹ ساݙی چلی ڳئی ہے، چنڳے بھلے ٻیٹھے ہاسے، جھٹکے مارے سی، بالکل چلی ڳئی ہے۔ ابو ہے، ابو دوائیاں گھدی وتائی۔ اے اساں آکھیا دوائیاں ݙیکھوں، چلو اے لاؤں۔ بوتلاں ہی ہن، جیڑھا ویور لواوݨا چاہندا ہووے، بوتل جی کوں ضرورت ہووے، ارشد۔ بوتلاں ہی لوا سڳدے ہن۔ دوائیاں ہی ڈھیر ساریاں ہن، ماشاءاللہ۔ ٹھیک ہے، یہاں رکھو۔ عمر تہاکوں ݙکھیندے کھڑے ہاسے، جوان ہݨ دوائیاں لیندا کھڑے۔ عمر ذرا نا وݙیرا آ ڳئی۔ دوائیاں لیندے کھڑے ہاسے نا، ذرا تنگی تھیندی پئی ہے۔ بند تھیندے ول تہاکوں ݙکھیندے۔ اے ݙیکھو، ماشاءاللہ دوائیاں چنڳیاں آئیاں پئیاں۔ اے ڈبل اونسٹان۔ اونسٹان۔ رکھو سائیں۔ دوائیاں رکھیندا پئے کھڑے جوان۔ ساݙے تے جیڑھے بھائی کوں کوئی دوائی چاہیدی ہووے، سارے کول فی الحال ساریاں دا دستیاب کائنی، جیڑھی ہوسن بھراواں کوں مل ویسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے تساں ݙیہدے پئے ہو، ادھا سامان ہی میں آہدا وݙیرا چنڳا بھلا چا آئے، ماشاءاللہ۔ وݙیرا کے فریج رکھا ہے سارے۔ کونسٹان پتہ نہیں کیڑھا ناں گھن کے ڳئے وݙیرا تے فریج رکھا۔ اے تریہے آکھ کے ڳیا اس وار وݙیرا، وݙیرا خراب تھی ویسے نہیں رکھا تھا۔ اے کہنا حسین والا کوئی ناں گھن کے ڳیا ہے کسے دا بھائی، فریج رکھݨی یا انہاں دا گھن کے ڳیا ہوگا۔ آ کے ڳئے بہرحال کاشا دا۔ دوائیاں شوائیاں پئین، لیندے کھڑے ہیں دوائیاں۔ ݙیکھو جوان سئیں محنت کیتی ہوئے، پسینے پسینے تھیا کھڑے۔ گرمی ہے، لائٹ ہی نہیں آندی پئی۔ پتہ نہیں لائٹ والے کتھے تھی ڳئے۔ لائٹ کیا ہے سب۔ اے کیڑھا سیرپ چاتی کھڑے؟ سارے کول ویور، اے ساری دوائیاں دستیاب ہوندن، تہاکوں بھراواں کوں ݙکھا ݙیوں۔ جوان دوائیاں لیندا کھڑے، بعد ساکوں پتہ ہی کائنی ہوندا بھئی کتھیاں رکھے سے۔ لیکن ہݨ اساں نوٹ کریسوں کہ کتھاں کتھاں رکھے نے کھڑے۔ انہاں دا تاں نہیں آکھا وݙیرے وال۔ ہاں، اے نہیں، پچھ گھنسوں۔ ولا پچھ گھنسوں وݙیرے کول کش ہے۔ فی الحال تاں اساں رکھیندے کھڑے ہیں۔ ہاں بھائی، مزہ آ رہا ہے؟ مزہ کیا، گرمی ہے۔ ہیں؟ کش۔ ویورز کیویں وال؟ جوان ہݨ چاتی ویندے، دوائیاں ساریاں مکݨ آلیاں، تہاکوں ݙکھا ݙتے سے۔ اے دوائی سئیں ساݙے کول دستیاب ہوندی ہے، جیڑھے بھرا کوں انہاں وچوں کوئی دوائی وی چاہیدی ہووے، اساں حاضر ہیں، حامد پور، کنوڑا، ملتان۔ اے دوائیاں تاں لا کے جیڑھیاں اے پئین باقی۔ حامد پور، کنوڑا، ملتان، یوتھ کمپیوٹر انسٹیٹیوٹ دے سامݨے ساݙا میڈیکل سٹور ہے۔ ٹائمنگ ڈاکٹر صاحب وݙیرے دی ہوندی ہے سویرے 6 توں 10، ایویں سو تے 7 توں 10 تے شامی 8، 8:30 توں 10۔ اے ٹائمنگ ہے سئیں ڈاکٹر صاحب دی۔ باقی اے دوائیاں جیڑھیاں چاہیدیاں ہوون تساں آ کے گھن سڳدے ہو ساݙے کول۔ بس کر۔ ول تہاکوں ماحول ٻیا ݙکھیندے ہیں۔ گرمی ابھی بہت بند ہے ذرا بابا۔ تے لائٹ ہئی کائنا، ول اساں اتھے آ ڳئے، کیونکہ اتھے اساں جیویں سٹور آپ بند کیتے، لائٹ آ ڳئی۔ ٹھک وڄی لائٹ۔ ٹھک وڄی، اساں آکھیا چلو ہݨ بند تھی ڳئے، 9 ہی وڄ ڳئے، تھکے ودے ہاسے۔ ہݨ چائنا چوک آئے ٻیٹھے ہیں، ذرا اتھوں جوس پیندے ہیں، ول ویندے ہیں، سوت کوں چھوڑیندے ہیں، گھر ایندے۔ ول آپے کھائے ویندے ہیں، ریسٹ مریندے ہیں۔ جوس آ ونڄے تے ول پیندے ہیں۔ کیویں سوت؟ ہاں۔ چس آئی ہے اڄ؟ میں آہدا کمال مزہ آئے۔ کیا مزہ آئے؟ یار گھمݨ پھرݨ دا۔ ݙیکھو جوس ساݙا آ ڳئے۔ سوت پیندا ہی پئے بدلا ہویا، ݙیکھو۔ چھکی پئے کم کوں۔ وٹیندے، تیرا ہی وٹیندے، چھکو جا، ایݙے ݙکھا ذرا، میں اے ݙیکھو۔ مال وٹیندا۔ چاہوں تاں میں چھک مارے مال۔ او بھائی۔ بقایا ویورز، اڄ دا ولاگ اساں اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ انشاءاللہ ملسوں تہاکوں نویں ولاگ نال۔ تساں لائک، سبسکرائب ٹھوک ݙیوائے۔ اوکے ہو ڳیا، اللہ حافظ۔ بند کر۔